آپ یکے۔ بلے ثمرات چونا؟ مختلفا الوان۔ رنگش فرق کنا۔ انگورے ردی، یکی سبزیں، یکی سیاہیں، یکی کیرگیں، یکی چوش زنگ زدہ ایں۔ مچ انت تئی مچکدگ ءَ برو۔ مزاتی رنگی دگہ، جدگالی رنگی دگہ، شکری رنگی دگہ۔ اخرجنا به، چہ ہمے آپا اللہ فرمائے کہ چیز یکے، بلے چیز آ کہ در کایاں آ باز۔ ہر چیز تا پدا چہ یک دگرا جتا۔ تاما ہم فرق کن۔ آ کلونٹے کہ کلونٹی دورا شکر یا جدگالی مچے گیں، مزاتی ہے نہیں۔ حالانکہ مزاتی ہوا، تمام مچانی سردار لیکگ۔ ومن الجبال جدد بيض وحمر مختلف ألوان۔ کوہی چہ لٹے کوہ کہ تو گرے و روے۔ یکیں بند، یکیں مات بندیں کہ روانے۔ بلے چنڈ چنڈ ءَ چہ یک دگر ءَ رنگی فرق کن۔ لہتے اسپیت اسپیتیں، لہتے سہر سہریں، رنگش مختلف ایں۔ و غرابیب سود، لہتے سیاہ سیاہ کہ تو شی سیاہی کن۔ مرچی نوں دنیا ءَ قبول کرتہ کہ اے کوہانی رنگ، اے ہما معدنیاتانی گواہ و ثبوت ایں کہ اشانی سینگ ءِ تہا اللہ ءَ چیر داتہ و ایر کرتگ۔ اللہ اکبر۔ ومن الناس، چہ مردماں، والدواب، چہ دلوت و حیواناتاں، والانعام، چہ مزنیں جانور و حیواناتاں، دواب یعنی ہر پیمیں سرندہ، مور و مکسک بگرے تک مزن و کسانیں۔ انعام مزنیں ساہدار، گوک و اشتر، ہما پیمیں۔ اشانی ہم فرمان کہ مختلف الوان، مردمانی رنگ ہم فرق کنن، ساہدارانی رنگ ہم فرق کنن، مزنیں حیواناتانی رنگ ہم فرق کنن۔ انچو کہ فرق تو دی کوہ تہا، نیوگانی تہا، اے چیزانی تہا تو فرق گندے۔ گردان کن برو افریقہ تہا دگہ رنگی ترا دست کپی، یوروپ ترا دگہ رنگی دست کپی، جاگہ جاگہ تو تمام مردمانی یک ایوک سہریں پوستے، یکے اسپیتیں پوستے، یکے سیاہیں پوستے۔ و لہتے اے مئے شمئے ایشیائی دمگاں سیاہکین و اسپیتکین و سہرکین۔ ہاں، گندگ بی۔ فرق باز ایں تمام چیزانی تہا۔ زن نہ گندے شما اے تمام چیزانا؟ اے کے کرتگ؟ و تو گندے کہ ہر یک نسل و نسبی مردم پر رنگ و ڈنگ و برگانا وت ما وتا ہم رنگ۔ 100 درصد نہ، تاکہ پدا ہم چو مبی کہ مردم فرقا مزن۔ بلے ہمے اندازہ مشابہت و ہمرنگی ہست کہ مردم چہ یکے دومیا درست کن و اینقدر فاصلہ ہم ہست کہ آ مردم دگری و اے دگری۔ اللہ شان۔ ادرا فرمان کن شما ندیستگا؟ بلے مسئلہ اشیں، گپ اشیں کہ انما یخشی اللہ من عباده العلماء۔ چہ اللہ نافرمانی ہر کس وتا رکینت و پہازت نہ کن۔ اے کار پہ ہما مردمان آسان انت کہ آیانا اللہ علم عطا فرمائیت۔ زاننت حقیقت، اللہ زاننت، اللہ شان و عظمت زاننت۔ گوں اللہ نزدیکیا وتی خیر و نفع انجام و عاقبت زاننت۔ رسول اللہ صلی اللہ علیہ وسلم اطاعت و فرمانبری و رفاقت انجام و عاقبت زاننت۔ اشان زاننت عالم، پمشا چہ ہر کس آیانی ترس گیش۔ ان اللہ عزیز غفور۔ او انسان،